Salam alaikum, bismillah ar-Rahman ar-Rahim. Donc la suite de XPath, la partie 3, d'accord. Donc la partie, on va voir quelques mots-clés qui sont dans XPath parfois. Donc les mots-clés sont des mots-clés self, shield, descendant, descendant or self, parent, ancestor, ancestor or self, following, following sibling, preceding, preceding sibling. Qu'est-ce que c'est que ça? Alors d'abord, l'arbre ici qui représentait l'arbre ديال fichier XML. بحال كنشوفوا الXML شجره. La racine ça commence d'ici. Supposons درت واحد le chemin XPath وصلت هنا. مثلا درت slash aa slash bb slash cc slash dd وهذه كانت هي dd مثلا. Alors self ça veut dire هي la balise فين كاين. d'accord. وهاد self qu'est-ce qu'elle a كاين الا قلنا مثلا هاد self قلنا عطينا مثلا عطينا الشيل ديالك الشيل مثلا 2 بوين étoile يعطينا لي فيس ديالها. ولا قلنا le descendant 2 points étoiles يعطينا les fils et les petits-fils ولا les أحفاد. كذلك كاين عندنا descendant او self الأحفاد كاملين وهو نيت. اوكي. بوي كاين لو بارون الا قلنا جوست ليليمون self فين انا قلت له عطيني لو بارون ديالك يعطيني، ولا قلت له عطيني لانسيستر يعطيني الاجداد ديالهم بما فيهم الغاسين، اي الا قلت ancestor self يعطيني ليليمون اي سي ancestors بيان سور. في هذه الحاله في هذه السيليكسيون كيعطيوني واحد بواحد، يعني ماشي كيعطيني غير ريزولتا واحد، يعطيني مثلا الا قلت له عطيني لانسيستور اور سيلف يعطيني هو زائد لو بارون ديالو زائد لو بارون لانسيستور تيكمل الغاسين. فهاد لي شومان اللي كنستعملو فيهم انسيستور بارون ضروري غيكون عندنا غيكونوا بادين من الغاسين لو شومان. وكاين عندنا لي سويفون لي بريسيدون ولا لي فرير سويفون لي فرير بريسيدون. دونك الا قلنا لي فرير suivant following sibling ça veut dire ici frère following sibling et frères suivants. donc fait un élément بالنسبه لي هذا جي في نفس le niveau ce sont ses frères précédents, d'accord. bon les frères précédents. Puis on peut même dire juste donnez-moi juste les éléments suivants de l'élément غير les parents ديالو et les fils كيعطيني هذه كاع les suivants ديالو في الدوكيمون. on va voir ça par exemple. كذلك كاع لي بريسيدون ديالو في الدوكيمون. داكور. هذيك سي ان شيما دونك ريبريزونطاتيف دان فيشي XML. مي ملي كنكونوا في ان دوكيمون XML ما كيبانش لينا الاربر، كيكونش لنا كيبانش لينا بان كاين ارب، مي هي ان ارب ici. دونك كاين هذه لا باليز racine, la balise fils de AA, ainsi de suite. par exemple si je prends مثلا FF ici, les frères précédents et les frères précédents. mais les frères suivants est-ce qu'elle a non pas ما عندهاش. عندها des fils وعندها des descendants aussi avec des fils. puis إلا شفنا غير شكون هو الإيليمون اللي سابقين اف اف من غير لو بارون ديالو، دونك كاين هذا سابقو وكاين بي بي سابقو. اوكي. ولا شنو هما لي زيليمون اللي تابعينو من غير لي بارون، دونك لو بارون فوالا فوسط كاين فوسط اكس فوالا. دونك كوم سي اي هاد لا بارتي. اوكي داكور. دونك اوكي. دونك كنا شفنا هاد الارب. غنبداو دابا دي زيكزامبل au fur et à mesure نرجعوا لهاد الكلمات ديال شيل descendant ainsi de suite. d'abord on va voir هاد الرمز هذا qui veut dire concaténer ou la combiner. donc les exemples précédents كنا شفنا comment faire un seul chemin, mais on peut faire plusieurs chemins نجمعهم بهاد and. مثلا ici donnez-moi tous les CC 3C وزيد عليهم les 3B. donc le résultat شنو غيكون؟ غتكون هادي يكون هذا ويكون هذا bien sûr. ok. pour faire exemple vous devez mettre le fichier XML XML copy editor et vous mettez evaluate XPath. donc maintenant j'ai dit donnez-moi tous les CC, bien sûr ça va donner tous les CC qu'on a dans le document et si je نزيد عليها مثلا donner tous les B. et voilà le résultat de deux chemins XPath. ou bien sûr تقدروا تزيدوا عليها les conditions sur les attributs ou les éléments avec position. ok. et l'exemple suivant la même chose, slash AA slash EE slash A combiné avec tous les B. donc يعطيني tous les B. on zide عليهم les éléments EE qui se trouvent dans A, bien sûr à partir de la racine. d'accord. un autre exemple, là on a trois chemins concaténés, le premier, le deuxième et le troisième.
J'attends que vous faites les exemples sur XML copy editor. Toujours 11 exemple 11 كنا حبسنا avant في l'exemple 9 d'accord حنا كنتبعوا دابا la succession des alors إلا قلنا نشوفوا دابا l'axe enfant shield alors إلا قلنا slash AAA كنقولوا à partir de la racine AA يكون fils وهنا في هذه الحالة خاصة هو في نفس الوقت la racine et c'est un fils de la racine. L'axe enfant contient les enfants du nœud contextuel. L'axe enfant est celui par défaut, il peut être omis. Donc, si on a slash AA, on a l'élément كامل. Mais là, on a كذلك slash shield 2.2.a, c'est la même chose. Et on a les AA, c'est un fils. C'est un cas spécial. Je vous fais un autre exemple. On a slash AA slash bb. كنقول له عطيني لي A qui est fils de racine et BB qui est fils de A. Ok, on peut tester ça rapidement. On va tester notre exemple. Attends. F9. D'accord. Voilà, attendez bébé. Donc je répète. Nos chemins. Le A qui est racine et shield bébé. C'est la même chose. Là, on a juste slash shield 2.a. Ça veut dire tout l'élément A. D'accord. Si vous faites juste comme ça, c'est la même chose. Là, on a A qui est fils de racine. هو كتبان لكم بحال راه في بنية الغاسين مي ساشون كو هاد سلاش بوحدها عندها واحد الرمزيه اللي هي الجذر ديال اي دوكيمون اكس ام ال داكوغ فواغ في دوطر اكزومبل بالنسبه للشيل دونك هذا ديجا هضرت عليه un exemple là A qui est fils et donne-moi les B les deux possibilités peuvent être combinées c'est-à-dire on peut faire هذه juste بحال هذه بحال shield, c'est la même chose ici. Alors l'axe descendant contient les descendants d'une, c'est-à-dire le fils et les fils de fils de fils, ainsi de suite. Un descendant est un enfant et un petit enfant, etc. Aussi, l'axe descendant ne contient jamais de nœud de type attribut ou de nom espace. Alors faites les mots-clés qui ont la particularité, ne peut pas extraire maintenant les attributs et les espaces de nom, les canons de Corin XML, parce qu'ils ne les considèrent pas comme des descendants, ou comme des fils. Alors, si le goût slash descendant étoile, et attention, non, badi من la racine, comme vous le قال الأحفاد, attends, on va sélectionner tous les documents, tous les descendants de l'élément racine. Donc là, يعطينا في الاول AA من بعد يعطينا BB من بعد DD من بعد CC ainsi de suite. On aura un grand document parce que كل مرة غادي يعاود يبقى يدير la sélection plusieurs fois. Donc maintenant slash descendant étoile descendant étoile. descendant étoile. Faites attention ما كاينش غير نتيجه وحده هنا باسكو قلت له كلشي اللي هما احفاد. فوالا تلاحظوا الدوكيمون اللي طيقون بوكوا باسكو كل مره غادي يختار اليمون ويدير عليه سيليكسيوني دونك سيليكسيوني تو لي ا فوالا هو والاحفاد ديالهم من بعد يشوف بي بي والاحفاد ديالهم انسي دو سويت. المهم ياخذ الاليمون كامل ماشي اوكي. Ok, un autre exemple, donc les descendants, tous les descendants de BB qui est fils de A. Donc on a quelqu'un qui dit le shield de point BB. D'accord. Exemple avant. Donc, une A.
bébé. Donc les descendants, sauf lui bien sûr, كاين هذا كاين descendant hors self. اللي قلنا hors self غندخلو حتى bébé. كاين هذا. D'accord. Faisons un test. Ok. Voilà. Donc je nous mélange le descendant de bébé qui est un premier, le deuxième, bien sûr de fils. Comme on a shield, on a deuxième, troisième, quatrième. C'est ce que vous trouvez ici. Premier, donc deuxième, troisième et quatrième. Ok, le contenu il fait, bien sûr. Voilà. Ok. Donc quand on a à la place de descendant, quand on a le shield, on a le fils direct. D'accord, le fils direct, ou DD. L'élément bébé contient un fils direct. Qui me le descendant, on a le fils direct, le fils, ainsi de suite, واحد بواحد. D'accord. نفس المثال هنايا عندنا سلاش سي سي descendant étoile. Encore. Maintenant, attention. Sélectionnez les éléments de D qui ont un CC comme ancêtre. Donc, on a slash CC, on a tous les CC. D'accord. Et après, vous sélectionnez les descendants qui ont بالضبط DD. بطريقة أخرى, عطاني les DD اللي هما عندهم au moins un parent. يعني في القضية ديال البارون فيس نقدر نمشيو DD نقولوا له عطاني لي بارون ديالك اللي كان CC, وكذلك غنقول له عطاني لي CC وعطاني لي الأحفاد ديالهم DD. Donc شنو هو l'élément اللي كيتسيليكسيوني هنا؟ donc عندنا هادي CC, عندنا CC, et ainsi كاين deux éléments CC. Le premier, ce qui correspond, oui, عنده حفيد DD. donc غادي يجيب لينا هذا. CC الثاني عنده يجيب لينا هذا. هذا فيس ديريكت داخل مع هذا. الثاني عندنا هذا كذلك هذا ديسوندون. d'accord. on fait هذا l'exemple. Voilà. On va marquer le résultat. D'où vient ça? D'accord, on a le CC, attendez bien sûr. Mais si قلت له عطاني الأحفاد حتى إلا قلت له إطوال يجيب لينا تاع الأحفاد لي فيس الأحفاد ديال السيسي في المكان. قلنا ديدي كنقول له جيب لي غير الحفيد ديدي فين ما لقيتيه بالكونتوني ديالو بيان سور. يعطينا دونك هاد ديدي. هي هادي الأولى. من بعد غادي نلقاو ان اوتر سيسي وعطينا ان اوتر ديدي. داكوغ. كونتوني نلقاوها فين هي هادي ديال لا بلي كروند ايسي. الكونتوني ديالها كامل هادي كامله، ولكن ما وقفناش هنا حيت باقي كاينه واحد ديدي هنا. دونك يعطيني هذا ثاني دو فوالا. داكوغ. دونك سا سيتي بور descendant. Il y a un descendant de point par étoile, le descendant atteint le nom de la balise. Maintenant, le mot-clé parent. L'axe parent contient le parent d'une contextuelle. Si on est contextuel, ça veut dire les NFI. Donc là, c'est le D, atteigne le parent direct. Et nous, le D, atteigne le bébé. On a atteint le parent direct, c'est le parent direct, bien sûr. Je parle des parents, du parent direct. Faisons l'exemple. Évaluer, tu as tous les DD, mais en fait, je vais les visions ديالي ماشي كان فيزي exactement كان فيزي سي parent هو le parent le balise اللي فوقها directement. ماشي هي ancestor parce que ancestor تدخل فيها parent et أجداد et ainsi de suite. Parents de parents. Donc là, comme vous remarquez, j'attends un bébé et j'attends un CC.
aussi هنا كذلك واحد دي دي هنايا تبقى او. j'attends un bébé هي فوالا كاملة. et j'attends un cc كما قلنا هو لو بارون ديال دي دي كتلاحظوا هنا. et اش عطانا هنا سلاش دي دي. نعاودو نرجعو نشوفو الدوكيمون. peut-être j'ai oublié quelque chose. donc dans cc j'attends un cc فين هو. le voilà. خاصك تجمعو هنا باش تقول هذا هو اللي عطاني. وهنا كذلك عطاني ان اوتر سي. يعني كاين جوج. وي فوالا كاين جوج بارون. كاين لو بارون هنا وكاين لو بارون ديال دي دي هو هذا. وثاني واحد دي دي عندك لو بارون ديال هنا سي سي. داكشي اللي عطانا جوج مرات سي سي. وهنا لو بارون ديال دي دي هو سي سي. ولو بارون ديال دي او او. نشوفو واش كاين او او et on passe. كاين او c'est ok on passe. D'accord, c'est un exemple. Passons à exemple 15. Ah, attendez, je suis à 13, pardon. L'exemple donc 13, 14. L'ancestor. L'ancestor contient les ancêtres de nœuds. Cela comprend son parent et les parents des parents. أجداد les parents. Aussi, cet axe contient toujours le nœud racine. Faites le hala, attention. في الحالة اللي كنستعملو ancestor كتكون ديما بادي بلا racine c'est sûr. ما غتكونش donc cet axe contient toujours le nœud racine sauf si le nœud contextuel lui-même la racine. alors ça veut dire que ديما عندك النتيجة غيكون عندك la racine parce que كتقول له عطاني les ancestors ديال l'élément. الا بقيتي طالع في les éléments غتوصل قلتي له اي élément قلتي له عطاني les ancestors غادي سيرمون تحط sélectionner l'élément racine que tu vois داخل في les ancestors. donc regardez هذا l'arbre اللي كنا هضرنا عليه. كنا هضرنا على descendant. voilà هضرنا دابا على les parents direct. دابا ancestor. voilà كاين هاد الكلمات الخاصة ancestor or self ولا descendant or self. alors exemple suivant slash a slash bb slash dd slash cc slash e ancestor. خاصنا بعدا نلقاو هاد e a b D CCE avec une obtana. Est-ce qu'il correspond aussi non, il ne correspond pas. non, l'année وحده. donc هنا قال لك عطاني les ancestors. شنو هما les ancestors؟ les parents et des parents. هذا ها. exemple exécution. les fichiers XML modifiés et je prends la requête export. d'accord. ancestor. donc le résultat est très grand. ok c'est normal. donc quel est l'ancestor de E? CC DB BB الاولاني اللي اخر واحد لقينا هو ا. شوفوا هو هذا غنجمعو اي وراه كاين BB اللي ما فيها الكونتين ديالو. داكوغ كيسيليكسيوني ليليمون اي الوسط ديالو كله. فوالا ومن بعد شنو عندنا لو لونسيستور اللي وراه. فوالا من بعد شنو عندنا ثاني سي سي هو اخر واحد. هما عنده واحد جوج ثلاثة أربعة ديال لي بارون. دونك عنده هذا سو جو بارل دو او اللي كاين في هاد لا شوما. ما كنهضرش على هذا ما دخلش في هاد السياق. واضح؟ نديرو الغاسين سلاش ا سلاش بي بي سلاش دي دي سلاش سي سي سلاش او. هادي اللي كوريسبون. اسكو سي اوكي؟ كتلاحظوا بانه الى جوست حبست عند عطينا غير لي كوريسبوند. ولكن الا بقيت كندير سلاش عطيني لي زونسيستور انسيستور انسي دو سويت ايطوال طلع الفوق. ولا نقول له عطيني الا عندك شي انسيستور سي سي ولا انسي دو سويت. غادي يكون عندي اختلاف في النتيجه.
L'exemple suivant. سلاش اف اف سلاش انسيستر. فين ك اف اف كاين بزاف لا كاينه وحده اف اف قال لك عطيني تو لي اف اف دونك يعطيني هاد الانسيستر الاول يقول لي هو نيت بارون. هاد الحاله الخاصه نيت الا قلتي اف اف بارون راه يعطيك هذا. دونك نديرو اف اف تو لي اف اف عندنا واحد هنا يعطيني هذا يعطيني هذا يعطيني هذا يعطيني هذا اي انسي دو سويت. Passons à un autre. J'attends que vous faites l'exemple. D'accord. Maintenant, les frères, les suivants, ainsi de suite. Donc, sibling, ici, ça veut dire frère. L'axe following sibling, ou le mot-clé following sibling contient tous les 9 frères qui suivent le 9. Je vous en ai un. Je vais vous dire AA slash B. C'est l'élément. Finalement, c'est frère. Bon, on va dire de frère précédent ou le suivant. Le following, ça veut dire suivant. عنده هذا frère عنده هذا frère. d'accord غادي تسيليكسيون following sibling. ثاني عندي هنا سلاش سي سي following sibling. نشوفو سي سي الاول فين هو الفرير سويفون. كاين هذا تسيليكسيون. سي سي ثاني فين هو سي فرير عنده هذا وعنده هذا. صا ما عندوش فرير سويفون بيان سور. كان قلنا بريسيدينغ سيبلينغ مثلا هذا اللي قلنا له بريسيدينغ سيبلينغ غيكون عنده فرير. الا قلنا بريسيدينغ سيبلينغ كذلك بالنسبه للسي سي هادو بريسيدينغ سيبلينغ لي فرير بريسيدون. d'accord. donc vous devez juste mettre le document exemple ici. Vous mettez XML. Donnez-moi l'exemple rapidement. d'accord. donc les frères de CC ainsi de suite. donc مثلا لاحظوا باش نلوكاليز بين الدي دي هو اول واحد عندنا هو دي. علاش عطانا اف اف مع سؤال سؤال عطانا اف هو والثاني اللي وراه ماشي هذا فوالا سي صا. اوكي. en fait de même façon لو كان قلنا ماشي following مي هذا نشوفوها في المثال اللي وراه preceding يعني اللي سابقين. d'accord. كنلاحظ عطانا بي بانها فغير سابق للسي سي. خصنا نشوف هو عندنا هذاك عنده دو فغير سابقين. واحد بحال الاكسبات كيبقى يشاشي وكيبدا افيشي من الاخر. ça c'est frère سابق ولا اكس اكس. دونك خصنا نتسنى بان تكون عندي اف اف و اكس اكس. نجيو بالنسبه لهذا هذا ما عندوش بريسيدنت. هذا عنده هما او اي دي دي. هما او اي دي دي. اوكي. جوست تريدوه هنا باش تشوفوا النتيجه جلوبالمون باسكو كيعطيك كلشي كونتوني. donc ça c'est pour following sibling. preceding j'ai déjà parlé نفس القضيه. donc preceding sibling vous faites هذا l'exemple. d'accord. ok. donc بحال هنايا x preceding sibling les précédents de x frères. كاين هذا seul classe C. donc notre exemple, la page suivante. Sélection tous les 9 frères prédécesseurs de l'élément CC. donc هذا هو المثال اللي شفنا قبيله. d'accord. ok. maintenant إلا قلنا غير following هنا في هذه الحالة ديال following ça veut dire les suivants كيف ما كانوا frères ou pas frères خلاف les ancestors et les parents. l'axe following ou l'élément qui contient tous les nœuds, les éléments du même document que le nœud contextuel qui sont après le nœud, après les balises de lettres relatives dans l'ordre du document et à l'exclusion نحيد منهم les descendants, les attributs et les espaces de nom. d'accord. rappelez-vous the following sibling, ça c'est following. donc sélectionnez tous les éléments qui suivent AA dans le document et qui ne sont pas des descendants de cet élément. following. donc
ديال اش ديال اكس اكس فينك اكس هاك فولوينغ تابعو هو وكاين بعدا لي فغيغ دونك تحت الصدفة بانه ندير غير هاد لي زيليمون عندي اكس شوف شي مثال اخر لي زيليمون زد زد فولوينغ دونك عندي هنا زد زد فوالا هذا ليليمون تابعو هنا وماشي ديسوندون وي تا هذا تابعو جو بونس on va faire l'exemple. D'accord, donc Z following. l'élément Z following voilà نشوفو حنا عندك هذا دونك جاتون تسيليكسيوني هادي جاتون تسيليكسيوني حتى هذا اون فيت هي بحال جيتي من زد وجيتي شنو هو اللي تابعينهم هادو في الدوكيمون وحيد منه لي ديسوندون ما كاينش ديسوندون دونك غادي يعطيني هادشي كامل من غير بيان سور هنا دونك تقريبا هادي وحيدها جو بونس حتى لي بارون كنشوفو اف اف هادي اف اف هي هادي هو ليليمون و عندنا اكس اكس كامله اوكي سي سكو جي دي هي دي دي تالين فوالا هنا علاش دي سيليكسيونات فين هي دي بدا دي اللي فيها او دي دي سي سي اف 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 جي فوالا دونك يبقى يسيليكسيوني واحد بواحد دونك اختار هادي هذا بريسيدون ديالو وهذا بريسيدون وغادي يجي لهادو تاني واحد بواحد دونك فوالا دي دي ويكونتوني ديال دي دي واحد بواحد اوكي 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 نبدا منساوش فيها اف اف تا هي اوكي هاد ليليمون وهذا اي انسي تويت هادو كاملين لي كيما نقولوا لي تابعينهم واحد بواحد اوكي لاحظوا بان بيبي ما تكررتش هنا بيبي باسكو هادي سي بارون ديالو ما تدخلش في هاد الاطار بس 18 دونك 18 ça veut dire preceding بنفس الطريقه اللي سابقين كيف ما كان دوك الا خديت انا الدوكيمون قلت لي preceding دو زد دونك هو زد دونك البريسيدين بالنسبه لهم هذا دونك بون هذا السونس دي بارون غالبا يعطيني غير سي سي باسكو هو اللي الوحيد اللي عنده تيست باست فولوينغ جي دي زد زد عطاني لي بريسيدون ديالك بريسيدينغ فوالا عطاني غير سي سي باسكو سي نورمال تابعونا ولكن مثلا لو كان نقول البريسيدينغ ديال اف اف البريسيدينغ ديال اف اف بحال قلت كاع في الدوكيمون كله بريسيدون وحيد منه لي بارون دو اف اف بيان سور بي بي ا اوكي هي بحال لي فغيغ بريسيدون ولكن يعطيني حتى هاد لي زيليمون واحد بواحد دونك سي جو دي اف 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 بريسيدينغ فوالا دونك عطاني بي بي في الاول oui BP contient ZZ ou c'est ça c'est bien sûr ZZ DD avec كاين الداخل جو بونس هي كلهم دي بريسيدون واحد بواحد كيف بغيت تذكروا اوكي اف اف جي جي نبلي با كاين واحد ديكزومبل اخر عندي هنا هذا راه عنده بريسيدون cherche le document il est grand. Ok. Donc l'axe, tu vois le métal ou on est précéding, l'axe précéding contient tous les prédécesseurs d'une. Ici, nous constitue est un attribut ou une association, l'axe précédent est vide.
si le contextuel est un attribut ou un espace de nom, la cible précédente est vide. بمعنى لو كان جيت هنا وكملت في اتريبي مثلا درت اروباس شي نون ديال اتريبي قلت سيليكسيون اتريبي في هذه الحاله ما غاديش يكون عندك بريسيدون بيان سور تعتبر فيد. اوكي هذه المعنى ديالها. الوغ هنا المثال شنو عندنا ا اكس اكس فوالا وعطيني لي بريسيدون ديالو هما الاول هاد الثاني هاد الثالث سي سي و اوكي فور اكزومبل سلاش جي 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 بريسيدينغ فين هو جي جي تولي كاين واحد دونك الا اختارينا لي بريسيدون ديالو هما هادو نحيدو منهم لي بارون بيان سور حيدو هذا حيدو هذا غادي عطيني او دي دي سي سي اف اف اي اوسي عطينا هذا اوكي maintenant هاد كنا شفنا ديسوندون الى ديسوندون الا زدنا اور سيلف غادي يزيد لك ليليمون اللي انت فيه واضح يعطيك تو لي فيس والاحفاد ويزيد لك ليليمون دونك ملي نقول ديسوندون تاع سيلف غيعطيني حتى هاد اكس اكس هي داخله كنت ملي كنقولوا غير ديسوندون ما كتكونش داخله هذاك ليليمون اللي وصلت ليه في السيليكسيون. اوكي ان اوتر اكزومبل ديسوندون اور سيلف نفس القضيه. دو ميم ancestor يعني les parents des parents les parents إلا زدتي اور سيلف يزيد لك ليليمون دونك في الارب ديالنا هذا الشيما سا ريبريزونت بيان ملي كتقول ancestor غير هادو ملي كتقول ancestor سيلف كذلك ملي كتقول descendant غير هادو إلا كنا قلتي descendant اور سيلف يعطيك حتى ليليمون داخل سيبوندون بأنك وصلتي في السيليكسيون. اوكي je vais faire l'exemple aussi. كذلك هذا je vais le mettre dans la page suivante. Alors les axes ancestors, descendants, following, preceding et self partitionnent un document كيقسمونا لو دوكيمون ولكن كينيوغي لي زاتريبيو لي نو يعني الا كنا محتاجين لي زاتريبيو ولا اوتر خصنا نستعملوا السانتاكس اللي كنا شفناها في لي دو فيديو بريسيدون باسكو دي سانتاكس كتسمى السانتاكس باستعمال لي زاكس اللي كتمكنك باش تطلع بريسيدون انسيستور بارون. اوكي ça c'est un exemple slash gg ancestor donc gg فين هما لي زونسيستور كاين اف اف ولكن غادي تسيليكسيون تعطيك كامل هادي دي دي اكس اكس تا هو انسيستور غير ما نساوش الراسي. descendant de جي نفس القضيه تعطيك لي فيس دو جي كاين هما هنايا جي دونك جي هنايا جي اي كيو كيو following following شنو هما لي suivants هاد جي ليليمون وصلنا ليه tous les جي بيان سور اي following هما هادو حيد منهم بيان سور لي ليليمون بارون دونك يعطيني اش اش هذا بارون وين دونك ما داخلش سي سي اي دي دي نفس الطريقه البريسيدينغ لي زيليمون بريسيدون نفس الدوكيمون خدام في هذا الفيشي هذا المثال هذا اكزومبل 21 فيه نفس المثال بريسيدين دونك جي جي بريسيدين فوالا كاين بريسيدون حيد لي بارون لي انسيتر ديالو sélectionner tous les nœuds qui précèdent les éléments JJ et qui ne sont pas ancêtres. بحال لا سيليكسيونتي كوم تاع الدوكيمون شوفوا هذا ماشي اونسيتر سيليكسيونون هذا اوكي سيليكسيونون هذا بي بي اوسي و سي سي اي زد زد. GG self c'est lui-même مونيت هادي اون فيت بحال ما درتيش هادي بحال درتي كوم سا اوكي باسكو self ça veut dire lui-même. Et le dernier exemple جمع لينا هادشي باسكو قلنا الا بغيت دير بزاف لي شومان تجمعهم هاد ما نقولوش او ما بحال اونيون اتحاد النتيجه ديال هادي زايد هادي زايد هادي زايد هادي يعطيك هنا في هاد الحاله الدوكيمون غادي يكون كبير بيان سور دونك ليكزومبل ريغاردي
je mets ça نجي هنا ندير evaluate expat نقول slash ggg slash preceding étoile 2 points tous les précédents نذكروا فين كاين les précédents اول précédent كيبان لينا هو HH داكا ونشوف HH اللي وراه GEE اللي وراه BB et ainsi BB ainsi de suite. OK دونك الا جيت بغيت نزيد عليها شي حاجه نجي نقول هنا او مثلا سلاش preceding ما فيهاش اورسيف كاينه غير في ديسوندون اورا دونك الا بغينا نزيدو هو نيت نقول جي سيلف 2.1 تزادني حتى جي هي الكونتوني ديالها ok donc si je veux GG et tous les précédents نزيدو عليها مثلا ancestor نزيد ار سيلف تزيدو هو ولا تقولو غير tous les ancestors ديالك le document il est encore plus grand de ancestor oui aussi ancestor وفينهم النتيجة donc حتى لهنا ancestor ماشي ancestor de جيجي دانا ناتي داو نتيجة هادو les ancestor وهادو les preceding ok preceding جيجي طالع هنا ancestor tombé tous les preceding tous les GG ancestor preceding يعني ancestor de Gigi ça c'est normal parce que ملي كنقولوا ancestor كنسيليكسيون ancestor تقول لي مثلا هذا سي ان ancêtre غيافيشي كلشي اللي فيه داكشي علاش كتبان لنا جيجي داكوغ اوكي ديرني اكزومبل اخر واحد دونك لا واحد المثال هنايا سيليكسيوني تو لي بيبي مي اللي عندهم البوزيسيون مود 2 rappelez-vous بان ممكن نقول بوزيسيون ايغال 1 ايغال 2 ناخذ الاولاني والثاني والثالث مي الا قلت الموديلو هنا ايغال 2 دونك جو بو mettre دونك ناخذ هذا المثال جي اون شوز نوريكم هنايا دونك سي جو مي slash bébé, bien sûr, vous avez tous les bébés sélectionnés. Et si je mets, comme vous vous rappelez, le goût et aussi le goût position égale à 1. Attendez que dès que okay. Position supérieure à 1, et ainsi de suite. Ou bien égale à last, le rythme de la dernière. D'accord. Maintenant, si je fais le métal libre, mode 2 égale à 1 ou là égale à 0 يعني بحال اللي عنده البوزيسيون impair voilà vous avez 4 1 2 3 4 5 6 7 8 donc 4 impair 4 pair maintenant نذكروا بواحد la fonction qui s'appelle count كانت كتحسب ليا شحال من اليمون ريزولتا عطاني دونك عطاتني 4 داكوغ اي الكاونت نقدروا نطبقوا على بليزيور شوز بليزيور شومان الا قلت له حسب ليا كاع لي بيبي تو لي بيبي اللي كاين في لو دوكيمون عندنا 8 مثلا الا قلت له حسب لي شحال من سي سي عندي تما فورماركي كاين 3 غادي يعطينا ان شاء الله 3
Ok. Maintenant, si j'avais des balises avec des chiffres, بغيت ندير une somme, d'accord. مثلا هنا سي غنفتحو نديرو مثلا دو كونتوني ici نخليو شني اوتو فيرمون. ندير اعداد مثلا هنا 10، هنا مثلا ندير 5، وهنا مثلا 10. Donc la somme de l'adad تطلع لي 25. Mais comment je vais le faire? Il faut utiliser la fonction somme. D'accord. Donc l'exploit هو الصوم. خصنا نوصل لهداك الكونتوني. باش نوصل لهداك الكونتوني سوا غادي نقول سلاش a سلاش cc. وكيف من كدير سلاش هنا صافي دير بغيتي التكست ديالو. بيان نقول له عطاني tous les cc. D'accord. Comme ça. Alors, la somme c'est 25. Ou bien la même chose, il y a le gouttier là, tenez tous les C7. Je vais dire le texte, les foustons. La même chose. كذلك لو كان عندي des attributs مثلا عندي des ID par exemple ID égale à 4 ID égale à 8 ID égale à 10. Donc 4 plus 8 c'est 12 plus 10 c'est 22. Donc il a besoin de la somme des ID ici اللي كاينين في l'attribut exploit. Donc شنو نزيد له هنا؟ Donc خصني ننزل arrobas ID. Attention, je ne parle pas des conditions. De gouler عطاني cc اللي عنده ID égale à 8. Donc attention هنا شنو هو 5. و la somme donc ça donne 5. Attendez. Quelle est l'erreur que j'ai fait ici? Arrobas ID égale à, donc là j'enlève ça. Donc عطاني 5. Pourquoi? Parce que ما عنده ما يجمع. Il n'y a rien à rassembler. عطاني هذا l'élément cc اللي عنده ID égale à 8. Mais je ne يجمع. Maintenant, il a juste de la somme des ID, comme ça, globalement. Voilà, la somme des ID 22. 4 plus 8 plus 10. Donc, je vous remercie. Donc, les exemples, d'accord. Et rappelez-vous de la photo sur les axes. ديروا التطبيق كذلك ديال ديك اللي في الاخر اللي شناهم ديال count والsum. اوكي. وديال and هادو مهمين بزاف حتى نحتاجوهم. هادو ديال and count sum.